توکي منهنجي اصل نالي جي خبر آ؟ ها ها، تنهنجو اصل نالو آ کنڀن خان کنڀڙاٽي، جاني مالي جذباتي. ائي، منهنجو سڄو نالو ياد اٿئي ته پوء منهنجي ڏاڏي جو نالو به ياد ڪري ڇڏ، شيخ حنبل بن جنبل و توشي و شر. ڪر خبر، تنهنجا وڏا ڇا عربستان ۾ رهندا هيا ڇا؟ ها، عربن جي اٺن کي سرمو باقي پڻهين پارائيندو هو. پر عربن جا قد ته وڏا ٿيندا آهن نه. توهان پيء پٽن جا قد ڇو ننڍا آهن؟ اتي عربستان ۾ اسان ڊگها هوندا هئاسين، اسان پنهنجي نالن وانگر، پر پاڪستان ۾ پهتا هتي مهانگائي ايڏي آ الله مهانگائي جو وزن سهي سهي هاڻي ٻئي پيء پٽ ڊينگلا ٿي ويا آهيون. کنڀو، هاڻي توسان ڊگهي ملاقات ٿي وئي، هاڻي چلڪڻيء کي اجازت ڏي. صحيح آ، مان هلان ٿي. اجازت آ، تون ڀلي هل. اچي، هاڻي هن ۾ ويهي تون لڏ. مهربانيون. صحيح آ، احتياط سان متان ڇڄي پوي جهولو منهنجو. نه نه نه، مان به پاء گلن ۾ ترندو آهيان. ٺيڪ آ، الله حافظ. Bye bye. Bye bye. Bye bye. Bye bye. ائين پئي لڏي، مان به ائين ٿو لڏان. الله ري مولا وڻ کي بچائجين منهنجو خير آ وڻ کي بچائج.